اوكي مي. اوكي، الاول اعذروا الدوشه اللي حواليا. learning mathematics okay. is not just learning okay, the rules and the numbers and how to solve problems. If students are learned that way, they will always ask, why are we learning math? Why is it useful for us? This is why we should teach them the practices that describe the varieties of expertise that they all know. Okay, the second slide, please. We have 8 practices. They are understand and preserve, number 2, logic and reasoning, number 3, justify and critique, number 4, model with mathematics, number 5, strategically use tools, number 6, attend to precession, number 7, utilize a structure, number 8, utilize patterns. Next slide, please. The first one is to make sense of the problem and never give up, always keep trying. So the student, they can try different strategies. They need to read the problem carefully, understand the question and try to predict the solution, choose how to solve it, try to solve it and make the changes if they need, and then check their answers. The second one is logic and reasoning. They can reason abstractly and quantitatively. They use math to present situations. There is 2 expressions, like decontextualize and contextualize. The decontextualize, that means take the quantities out of the sentences and use them and work with them. And contextualize is to make sense of these quantities, to put them in different sentences. Number 3, construct viable argument and critique reasoning of others. As I will make a test conjecture, or I will explain, justify my thinking using words, objects, and drawings. I will listening other idea and decide if they make sense, or I will ask useful questions. 4, math and mathematics. Use math as a present problem in my world. Explain math situations using object drawing, symbols, equations, and words. Make connection between a representation. Check my answer and improve the model as needed. Use appropriate tools strategically. I decide which tool will best help me solve the problem. Estimate my answer before using a tool. Compare my estimate to my answer and see it. If my tool was effective. Marwa? Marwa? Sorry. Okay, tamam? معاك يا مروة. Yes. Number 6, attend to precision. You must be precise in using mathematical terms or using the appropriate vocabulary in math. You must use units to give meaning to numbers. For example, when there are some units for width or length or weight, so these units give the meaning for numbers. We must use the appropriate vocabulary. Number 7, look for and make use of structure. Patterns and structure in math help us understand quantity and concept. You can find patterns and use them to help us solve problems. Use rules to help solve problems. Number 8, look for and express regularity in repeated reasoning. I will look for patterns when working with numbers, observe when calculations are repeated, use my observations to take shortcuts. In this practice, I can break numbers apart and put them back together.
These are the 8 standards of mathematical practices. Successfully implementing the standards to apply these standards well, this requires some tips from the teacher. Teacher knowledge of mathematics, language, and content. Teacher knowledge of how to promote student involvement in mathematical practices. Shifting students' focus from answer getting to solving problems. Establishing the classroom environment as a community of learners. The last slide, grouping the standards. We should know that we couldn't use the 8 standards in one problem. We can use only 2 or 3 of them. So this is grouping the standards. We can use standard number or practice number 2 with 3, reasoning and explaining. We can use 4 with 5, modeling and using tools. And we can use 6 with 8, seeing structure and generalizing. And also we can use 1 with 6. These are the 8 standards of math. The final slide. Reference. Reference. Yes, that's all. Thank you. شكرا لكم جدا. Thank you, math group. It's important يعني هعلق شوية على على كل البرزنتيشن عشان ما تنساش بس the idea of these practices زي ما انتوا قلتوا بالظبط is for us to grasp ان الفكرة من الديسيبلين ما بتبقاش الكونتنت نفسه بتبقى الطريقة للديسيبلين ده بفانكشن بيها او بمبني عليها ف this is what we should between كده parentheses teach instead of ال content نفسه فمش قضية ان بني ادم يطلع من المدرسة مش عارف جداول الضرب بس يعرف يطلع ال answer بتاعت اي حاجة relevant للضرب أو للإسماء أو whatever. ف the idea is to know زي ما أنتوا قلتوا ال basic elements دي بتاعت إزاي بحل مشكلة إزاي بسنس الأرقام وعلاقتها بالأشياء إزاي بسنس ال patterns أو بفايند ال patterns and so on. This is the key assets of the discipline. فاحنا مثلا في هندسة يعني وصلنا ل... انت سامعني؟ بيبقوا مبسوطين جدا احنا والألذ بقى لو زوم عمل حد فيهم ادمن مع نفسه كده يا لهوي okay. كيف شير سكرين بقى وحاجات وكتابه بيكتبوا على الشاشه now everything is recorded doctor is back انا حسيت ان انتوا عملتوا فرح ان انا مشيت فبيمريكوا على الولاد ازاي عملوا بيعملوا فرح لما بتمشوا لا شكرا سوري زوم طبعا كالعادة قفل فجأة الولو موجودين لا فكنت انا كنت هقول لكم مثلا اكزامبل اللي انا في هندسه انا كنت بقى وصلت الماث 10 وحاجات غريبه كده فكنا في امتحانات كتير احنا مش بنعرف او مش بنلحق نحل المساله احنا اللي بنعمله هو ان احنا بنمشي في الخطوات وبعدين ممكن وانا يعني مساله بقى خطواتها كتير ومعقده وكده فممكن في الاخر اوصل لرقم او اطلع سولوشن ما السولوشن ما ده انا بشك في الرقم لا بيكوز اي سنس انه المفروض ان الانسر تبقى في اتجاه مختلف بس فغالبا انا غلطت في كالكوليشن او في ستيب قبلها
فاللي بعمله هو انا بكتب between brackets انا I cannot there is no way ما فيش وقت ان انا ارجع اعيد المساله تاني. ف what I do is write next to the answer this answer does not make sense relevant to the facts اللي كانت موجوده في المساله so I assume I made mistake يا اما في الستيب دي يا اما في الستيب دي and I get a number يعني انا كنت بنجح كده بال بال بالبراكتس ده. ف فالفكره هنا هو انه I have a sense this tells whoever is correcting انه I have a sense for numbers or I have a sense for التوبيك اللي انا بحل عليه المساله ده I know ان ده مش منطقي versus بقى احنا بنشوف اكيد بقى انتوا عندكم examples اكتر مني بكتير على عيال ما عندهمش اي سنس مثلا المتر من ال 30 سنتي يعني ممكن يعتبر ال كنت برضو في الديسكشن دي مع بنت اختي مثلا على كنا بنحاول بنفكر ان احنا نجيب بول كبير اللي هو الانفليتابل فهي بتدور اونلاين فبتقول لي الاسعار والمقاسات فمره قالت لي مقاس كده والسعر don't match قلت لها انت عارفه مقاس البول ده قد ايه فراحت قايله لي الارقام فقلت لها ايوه يعني try to imagine كده قولي لي كده على حجم الاوضه مثلا البول ده قد ايه وspent an hour and a half fighting عشان هي مش عارفه الثلاثه مش فاكره بقى الارقام بس كانت 3 متر في 4 متر مثلا ده قد ايه ده الاوضه ولا اكبر من الاوضه ولا ده قد الجنينه اللي تحت ولا ده قد ايه she couldn't relate it وهي عندها 12 سنه فهذه الفكرة إنه في الآخر هي عارفة الأرقام وعارفة المتر وعارفة السنتيمتر بس she doesn't really grasp their value or the relationship between the measuring units نعم كمان ال relationship between units and units بالضبط and the numbers بالظبط فدي الفكره انه الرقم ملوش اي معنى من غير قيمته من غير معناه الحقيقي بقى على في الحياه Can I add something about that؟ اه طبعا okay. بالنسبه للماث بالذات يعني احنا كنا انا كنت في مدرسه ناشونال كطالبه فيعني انا دلوقتي I grow up وحاسه انه اللي انا درسته doesn't make sense خالص بالنسبه اللي انا عايشاه بس دي الحاجه اللي انا بحبها في المنهج بتاع الامريكان انه فعلا الطلبه بيبقوا لامسين اللي بيدرسوه بالذات في الجزء بتاع الماث اند ساينس اتس اولويز ريليتد تو ذير لايف ف يعني ده اللي احنا المفروض بنحاول نعمله دلوقتي تو ابلاي تو يور لايف تو سنس ات عشان يبقى اوثنتيك ف بالظبط بالظبط كده انتوا ريكوايرز سوري ما اتفضلي عايزه اي حاجه لا لا انا قلت ذيس از ات اند ثانك يو thank you so much وده بيتطلب ان انا اكون انا كم زي ما انتوا كنتوا كاتبين في السلايد بتاعت الريكومنديشنز انه ده بيتطلب ان انا كتيتشر ابقى فاهمه كويس ومستوعبه كويس ايه هي المين براكتسز اوف ماث ايه هي الحاجات الاساسيه اللي الولاد فعلا لازم يطلعوا بيها regardless of الكونتنت او المنهج بس فدي الحته اللي كنت عايزه بس اكد عليها ودي هتكرر معانا بقى في كل البراكتسز يعني ويل سي بقى مع الجروب الثاني another set of practices for another discipline في حد عايز يقول حاجه على الماث قبل ما نتحرك طيب يلا مين الديسيبلين اللي جاي مين حابب يشير the practices of their discipline انا عايزه اقول حاجه قبل ما المجموعه الثانيه تظهر انا في الاول فعلا ما كنتش يعني مستوعبه البراكتس بتاع الماس لان انا مش بحب الماس بس قعدت وقت كتير جدا وقعدت اجيب حاجات كتير جدا في السيرش عشان احاول افهم البراكتس لان انا لو كنت ساينس كان ماشي او انجينيرنج او اي حاجه لكن الماس بالذات خد مني وقت كتير جدا عشان افهم البراكتس بتاعته انا مبسوط يعني طبعا يعني ما احبش انت تتعبي قوي يا منال بس مبسوطه ان ده عشان هو اللي هي الديسيبلينز اللي بتفاجئنا دي هي دي الحاجات اللي احنا وي اكشلي نيد تو باي اتنشن تو ممكن اكون هضمه حاجه قوي بس محتاجه اهضم الحاجات الثانيه عشان كمان اعرف اربط واشوف العلاقات
من ايه؟ ثانك يو دكتور شيرين معاك. طيب مين الديسيبلين القادم؟ اسامه بيشير سكرين. لا نوت ذس. انتوا انهي ديسيبلين؟ ساينس. هانس از بريزنتد ماث سو وي ار جوينج تو بريزنت ساينس. اوكي واضح كده البيتس 1 في الساينس. ايوه طيب المفروض مس دالي هتبتدي دلوقتي بيتس 1 وبعد كده نوت ذس ذس انذر سلايد بريسيد. Okay. Is it the first one? Oh, yes. Yes. This the project. Proceed. Let's proceed. It's a project of science practices. As for practice one in science, first of all, we have to ask and define the problem. Science begins with a question, a natural phenomenon, seeks to develop testable answers. A challenge or a question, a big question, and seeks to develop answers to such questions. Students practice writing scientific questions. First of all, they are given quizzes and begin to write scientific questions, design experiments to address scientific questions, develop questions that involve cause and effect, all formulas that they have taken, and they are they begin to proceed in develop and test them to understand the importance of cause and effect and relation in scientific research. Okay. As for practice two. Yes, I will. To develop and use models. To develop and use models. Science often involves construction and use of models and simulations to help make predictions. In science, which involve models to stimulate and to make predictions, okay, that can be tested and develop explanations about natural phenomena. Models make it and easy to go beyond the observable and the world not yet seen. So, Mr. Osama, okay, the other practice. I will discuss or explain the text number three, which plan and carry out investigation. In science, investigations are planned to answer the testable question, determine the procedures, identify the variables, define the conditions to be examined, and determine how the results will be recorded. When using scientific method, what is the name of the variable being tested? Hypothesis, الافتراضيات, a scientific explanation that can be tested through experimentation or observation, controlled experiment, an experiment in which only one variable is changed. مهم جدا ان احنا لما بنيجي نعمل experiment بنعمل يعني بنختبر variable واحد وبنثبت كل ال variables الثانيه. Practice 4, analyze and interpret data. Both scientists and engineers use a range of tools, including tables, graphs, diagrams, and statistical analysis to identify the significant features and patterns. طبعا مهم جدا ان التابلز هنا والجرافس والشارتس دي is very important for the scientists and engineers. It's common for both. And the data gathered from their investigations, both scientists and engineers use their models, including sketches. Scientists use a range of tools, including tabulation, graphical interpretation, visualization, and significant features and patterns in the data. Their ideas are orally and in writing with use of tables and graphs drawing. طبعا الداتا بتاعتنا في داتا اوريدي موجوده قبل كده كريفرنس لينا في تيبلز وجرافس وديجرامز بنرجع لها عشان لو مش هنستخدم لوز او ايكويشنز هي الداتا موجوده اوريدي احنا بناخدها بنستخدمها على طول في الايه في السيرفر بتاعتنا. تبتدي معانا براكس نمبر 5.
Number five, use mathematics and computation thinking. Both scientists and engineering use mathematics and computation as the fundamental tools for representing physical variables and their relationship for a range of tasks, such as construction simulation and recording and analyzing data. Specifically, analyzing data, recognize expressing and applying quantitative relationships between math and science is a huge relationship actually. Practice number five, construct explanation in science. The goal to construct explanations that reflect that the finding of the investigation. What are the eight scientific practice? Asking questions, developing and using models, planning and carrying out investigation, analyzing and interpret data, using massive and contribution thinking, construction examination, engage in argument from evidence, obtain evaluation and communication information. The next one. Ms. Dahlia. To engage in argument from evidence. Here we have evidence and we are in the production area. To engage in argument, in science, reasoning and argument essential for finding the best explanation for natural phenomena. So we have here production and we have to engage in an argument to explain what is a natural phenomenon for. So what is the reasoning for the evidence? The reasoning is the explanation, why and how. The evidence should support the claim. It should include an explanation of the underlying science concept that produced the evidence. Okay. As for number eight, to obtain, evaluate, and communicate information. In both scientists and engineers, they must be able to communicate their findings clearly and persuasively, either orally or in writing, with the use of whatever the tools, tables, diagrams, graphs, questions. Both of them use models, including sketches, diagrams, mathematical relationships, simulations, to make predictions about the likely behavior of a system. And they then collect data to evaluate the predictions. Then collect all this data to evaluate the predictions and possibly revise the model as the model is in itself a result. To obtain and evaluate, communicate information occurring through reading and writing texts, as well as communicating orally. So in writing and orally, scientific information needs to be critically evaluated in a critical way and persuasively communicated as it supports the engagement in the other science practice. To engage it in other science practices. I need to say these practices are following the EDP process, Dr. Shireen. Engineering design process, as we follow in our STEM system. Yeah. Hello? Yes. Oh, أنا بس سنيت خلاص وماشي. Okay. أنت كان خلصتوا؟ Yes, yeah. This eight practices we finished. شكراً نيكو. شكراً. هل يا داليا هي تبع الانجينيرينج ديزاين ولا حاجه ثانيه؟ هي مس داليا بتكلم على حاجه فيها اسمها بنستخدمها في الكابستون اسمها اي دي بي الانجينيرينج ديزاين بروسيس. Following the same steps. طب استنوا لما نشوف الانجينيرينج. دي تبع الانجينيرينج لما نشوف البراكتسز بتاعت الانجينيرينج وبعدين تمام هو ال ال التوبيك ده ريليتد فروم وذ ماث وذ والساينس والانجينيرنج ريليتد وذ بوث تمام خلينا نشوف لما نشوف كل البراكتسز عامه النقطه دي احنا هنبدا يعني نتكلم فيها كتير قوي الكورس ده و 5 او 4 دي نقطه محوريه اوكي بس خلينا نقول برضو انه thank you very much حاجات مهمة من اللي انتوا قلتوها we want to I want to يعني stress upon is انه science starts with a question والquestion ده بيبقى عن الفينومينا ف
فساينس ستارتس او بيبدا بالسؤال عن فينومينا، فما ده معناه ان هو بيتساءل ايه ليه ده بيحصل او ايه اللي بيحصل او ايه الاسباب ورا ده regardless of هل ده في منفعه ولا لا. يعني احنا بنشوف كتير وبنسمع كتير كود scientific sorry a scientific issue whether it is of a benefit or not. Yes. اه فبنسمع كتير قصص عن الساينتستس اللي بسبب اكتشافاتهم بيتم اختراع حاجات مش لازم تكون مفيده قوي للبني ادمين زي نوبل وغيره من العلماء اللي ممكن يكونوا اكتشفوا حاجات او فضلوا يبحثوا ورا حاجه ادت الى ان احنا اخترعنا حاجه تضرنا اكشولي مش تنفعنا. فالعالم does not care about المنفعة بتاعت البني آدم، cares about is a curious person. يعني كأننا لو بنا هناخد curiosity للإكستريم، cares about explaining أي حاجة حواليه، أي حاجة بتحصل، أي حاجة في اليونيفرس أو في البني آدم أو في الكائنات أو كده regardless of هي مهمة أصلاً ولا لأ. ف يعني انا بس بكبر النقطه دي ممكن دلوقتي ساينس ان جنرال يعني بس كان هارمفول ماني وايز اكيد يعني ات از ذس كايند اوف ديسيبلين. بس هو الاهم هو اجابه السؤال والاهم هو الـ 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 ان انا اكسبلين ايه الحاجات اللي بتحصل. على صعيد اخر بقى الحاجات اللي انتوا قلتوها بقى ال practices اللي انتوا قلتوها think about it really well. طبعا في بعض المناهج دلوقتي اللي بقى فيها ال scientific practices فبقى فيها حاجات من ال investigation وكده، بس لو احنا بصينا على ال essence بتاع content اللي احنا بنتعامل بيه مع ال students in general من K to 12 ف it's content that gives them الخلاصة بتاعت ال process ده مش ال process. يعني احنا بنقول لهم احنا دلوقتي هم دلوقتي بيتولدوا في عالم في كمية theories وكمية questions that have been answered or have tons of answers، فاحنا دايما ال content is about the answers is not about البروسيس او البراكتسز اللي احنا اتكلمنا فيها دلوقتي. فدي حاجه مهمه ان احنا ندفرنشيت ما بين الحاجتين. احنا لينا كادوكيتورز سبيشلي ان ستام او ستيم لانه الاسنس هو الاسنس بتاع الديسيبلين از نوت الانسر للسؤال. يو دونت بيكام ا ساينتست باي ميمورايزنج الانسرز، يو بيكام ا ساينتست باي براكتسنج البراكتسز دي. في فرق كبير بين ان انا عارف كل النظريات وكل العلوم وعارف كل الحاجات اللي توصلنا لها وبين ان انا اعرف امشي في البروسيس ده فاعرف اجاوب على سؤال جديد او حتى سؤال قديم for that matter. علوم ازاي يفكروا طريقه التفكير نفسها وطريقه الوصول للحل. And science in general practice the scientific questions دي كلها وأثناء الإجابة على ال scientific thinking دي بقى design expands يعني بديني يعني بديني إجابة على الأسئلة دي من خلال practices. بالضبط. فا I go يعني I develop اه ما انا عارفه انا بس باكد على النقاط، انا مش بقول ان انتوا ما قلتوش، انا بس باكد على النقاط زي ما عملت مع مع ان انا بس بميك شور ان يعني عشان الحاجات دي هتبقى الجايدنج برنسبلز لينا واحنا از وي جو along ان اندرستاندينج ستيم، فانا بس باكد عليها مش بقول خالص ان الجروب ما قالهاش بس بحب يعني تاني ان احنا نتناقش فيها يعني بس ف this is لا it's okay. ف this is the يعني بس الحاجات اللي كنت عايزة أكد عليها بس thank you very much. Thank you. Thank you. طيب
طيب مين عايز يقول بعديها؟ يلا ندخل في الانجينيرينج بقى. بمعنى مين اللي كان معاه الانجينيرينج؟ الو ايوه، انا وشيماء ونجوى كان معنا الانجينيرينج براكتس. اتفضل. Engineering practices. First practice, ask questions and define problem. Engineering begin with a problem, need or desire. So he asked a question, what is the need and desire that underlies the problem? Then determine the criteria for a successful solution. So what are the specifications for a successful solution? Third, and identify any constraint, parameters or limitations that need to be considered. Other question arise when generating possible solution. Will this solution meet the design criteria? Can two or more ideas be combined to produce a better solution? Second, developing a use model. Science often involves the construction and use of models and simulations to help make predictions that can be tested and to develop explanation about natural phenomena. Engineering makes use of models to analyze existing systems. This allows engineers to see where or under what conditions flaws might develop or to test possible solutions to a new problem. Engineers also use models to visualize a design and take it to a higher level of refinement to communicate a design's features to others and as prototypes for testing design performance. Third, plan and carry out investigations. Investigations are planned to answer the testable question, determine the procedures, identify the variables, define the condition to be examined, determine how the result will be recorded. Like scientists, engineers must identify relevant variables, decide how they will be measured, and collect data for analysis. Their investigations help them to identify how effective, efficient, and durable their design may be under a range of conditions. Okay, practice number four, analyze and interpret data. Both scientists and engineers use a range of tools, including tables, graphs, diagrams, and statistical analysis to identify the significant features and patterns in the data gathered from their investigations. Analyzing the data not only informs design decisions and enables the predictions or assessment of performance, but also helps define problems, evaluate alternatives, and investigate failures. Practice number five, use mathematics and computational thinking. Both scientists and engineers use mathematics and computation as fundamental tools for representing physical variables and their relationships and for a range of tasks, such as constructing simulations, and recording and analyzing data. Mathematics enables the numerical representation of variables and prediction of outcomes. It also provides predicting such phenomena as atomic structure, gravitational forces, and quantum mechanics. Practice number six, construct explanations and designing solutions. In science, the goal is to construct explanations that reflect the findings of the investigation. For example, they explain observed relationships between variables and describe the mechanisms that support cause and effect inferences about them. Turn to you, Shaima. Practice number seven. Engage in argument from evidence. In science, reasoning and argument are essential for finding the best explanation for a natural phenomenon.
Engineers collaborate with their peers throughout the design process, with a critical stage being the selection of the most promising solution among a field of competing ideas. Engineers use systematic methods to compare alternatives, formulate evidence based on test data, make arguments from evidence to defend their conclusions, evaluate critically the ideas of others, and revise their designs in order to achieve the best solution. That's number 8. Obtaining, evaluating, and communicating information. Engineers cannot produce new or improved technologies if the advantages of their designs are not communicated clearly and persuasively. Engineers need to be able to express their ideas orally and in writing, with the use of tables, graphs, drawings, or models, and by engaging the extended discussions with peers. Moreover, as with scientists, they need to be able to derive meaning from concrete texts, evaluate the information, and apply it usefully. In engineering and science alike, new technologies are now routinely available that extend the possibilities for collaboration and communication. And finally, integrating the practices in the classroom result in a true learning. Thank you. شكرا لكم. شكرا لتيم الانجينيرينج. فعايزه اكد برضو انه الانجينيرينج زي ما انتوا قلتوا في اول سلايد نقطة التحرك بتاعته بقى مش السؤال اللي بنجاوب عليه، بس نقطة التحرك بتاعته هي البروبلم. ففي مشكلة ما عند البني ادمين. انجينيرينج از ديسيبلين created عشان نصمم حاجات تساعد البني ادمين وتسعد البني ادمين. ففي مشكلة عند البني ادمين فهنحاول نحل المشكلة دي، فالانطلاقة بتاعتنا هي المشكلة اللي عند البني ادم. البني ادم عايز يقعد ويسند ظهره، فالانجينيرنج يخترعوا الكرسي او الكنبة او الليزي بوي. البني ادم عنده مشكله ان هو مش عارف يمسك الكوبايه كويس، فالانجينيرنج يديزاينه الكوبايه اللي بودن وهكذا. فذا انجينيرز او الديسيبلين ده بكل بقى الناس زي الانجينيرز، يعني ممكن at this point ممكن نحاول كده نقول مين في الشغلانات اللي حوالينا انجينيرنج او ساينس. فممكن كده حد يحاول يقول حاجه غير طبعا الناس المعروفين. ففي الناس المهندسين هم انجينيرنج، بس مين تاني برضو جوه الديسيبلين بتاع الانجينيرنج مثلا؟ معلش ممكن السؤال بطريقه ثانيه بس انا مش فاهم السؤال. ماشي، مين تاني ايه بقى في الشغلانات اللي حوالينا؟ احنا كده بنتكلم على الديسيبلين. هو يعني unfortunately الديسيبلين اسمه engineering، وفي professions اسمهم engineers، بس لو غير بقى الانجينيرز مين تاني بيتبع؟ ممكن designers عموما، يعني designers او technicals. يعني قول لي بقى، قول لي كده. يعني مثلا اللي هو اللي بيديزاين اللبس، الملابس، او اللي بيديزاين الديكور، او اللي بيديزاين بالظبط. فالفاشن ديزاينر هو انجينير في الديسيبلين بتاع الانجينيرنج. الديكور، مصمم الديكور ده في الديسيبلين بتاع الانجينيرنج. ايه تاني؟ احس الحرفيين، اي حد زي النجارين والناس دي اللي بيعملوا حاجات بايديهم. بالظبط، فالحرفيين اللي هو زي النجار بتاع الفخار بتاع ال او حتى الحداد والسباكه. They are all in the engineering discipline. هما بيبدأوا من مشكلة. ممكن اللي هما شركات تصنيع العربيات، السيارات، لأن هما بيحاولوا يحلوا مشاكل الناس كلها كذا بطرق مختلفة. بالظبط. ممكن أول حاجة التقني، التقني بتاع البروجرامرز كمان. Yes. معلش ممكن ترفعوا تبقوا تستخدموا raise your hand عشان ما تدخلوش في بعض، بس قولي يا مشيرة وبعدين أسمع لحد التاني. اوكي سوري انا مش طايقه بس بريزنت. اوكي اللي هي تقني الكمبيوتر واللي بيعمل ديزاين للويب سايت والابلكيشنز، الناس دي بيبقى عندها ايشو او مشكله عايزه تحله، فبيقعد يفكر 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 لغايه ما يعدي المشكله دي ازاي.
يعني اعتقد دول يتقال عليهم قوي بالظبط البروجرامرز. كمان اسامه معلش مي رفع ايديها وبعدين اتفضلي يا مي. هو مش بروفيشنال بس انا ببص على الاطفال الصغيرين زي الساينتست اللي هو الساين ديسيبلين على طول بيسالوا ليه وازاي وفين وعايزين يستكشفوا لمجرد الاستكشاف مش عشان عندهم مشكله وعايزين يحلوها بالظبط. والستودنتس كمان في المدرسه على طول بيسالوني اسئله مش علشان هم الامتحان او عشان حاجه هم اكسايتد وعايزين يعرفوا اكتر. يس ثانك يو ماي نايس اوبزرفيشن. اتفضل يا اسامه. برضه اللي هم الانجينيرز اللي هم البروجكت مانجرز يعني اللي هو مدير مشروع ده انجينير يعني حد ما يعني انجينير كبير كمان يعني مش صغير يعني يعني احنا ممكن لو قلنا الحاله فيها حاجه بسيطه من الانجينير لكن كبروجكت مانجر هو انجينير كبير يعني عنده باك جراوند كبيره. هو على حسب طبعا لان البروجكت مانجر ده في الاداره اكتر منه في بيحاول يحل مشكلة بس هو يعني مش هيطلع product هو هيطلع solution intangible. طيب عايز أسألكم مثلا ايه رأيكم في الصيادلة؟ هم اللي شغالين في المصانع engineering من medicines chemical substance اللي بيعملوا الدواء بايديهم مش اللي بيبيعوا في الصيدليه يعني الفكره بتاعت الصيدله يعني شركات التصنيع بتاعت صناعه الدواء انجينير تمام. انما اختراع الدواء او اكتشاف علاج ده يعتبر ساينتفك ليه؟ هو بيحتاج تفكير علمي يعني في مرض معين زي الكورونا مثلا دلوقتي العلماء كلهم الساينتست هم اللي شغالين عليه لسه ما بدناش في مرحله الانجينيرنج احنا لسه دلوقتي في مرحله. انا ممكن اتدخل في النقطه دي عشان انا صيدلانيه. اتفضلي يا مي. لا هي فعلا انجينيرنج انا اصلا كنت رافع ايدي عشان اقول للدكاتره والصيادله احنا مش بنخترع دواء لمجرد ان احنا نخترعه الطرق بتاعت تصنيع الفاكسين بتعتمد مينلي على الانجينيرنج احنا عندنا فيروس احنا بندور له على حاجه علشان خاطر تدخل الجسم عندنا ما تخليناش ناعيه وفي نفس الوقت تكون مناعه ضد الفيروس اللي احنا مش عايزين نخليه ناعيه وبعدين بنبدا مرحله كلينيكال ترايلز نبدا نعمل كوميونيكيشن للحاجات دي علشان يبقى كل الساينتست عارفين احنا بنعمل ايه ما يبقوش يعني ري انفنتنج ذا ويل. فبالتالي اصبح الساينتست اللي شغالين دلوقتي شغالين على ثلاث انواع مختلفه من الفاكسينز كل واحد ماشي بطريق مختلف والهدف ان احنا نحل مشكله. تمام. طيب نجوى رفع ايديها اتفضلي يا نجوى. هو انا شايفه في انتجريشن ما بين الاثنين يعني ما فيش يعني اختلاف ما بين الساينس وما بين الانجينيرنج بدليل ان احنا حتى لما عملنا سيرش على البراكتسز دي تقريبا كان بيقول ان ساينس وان انجينيرنج. لا معلش ما هو ده مربط الفرس. شكرا يا نبيل. احنا محتاجين نفهم كويس قوي الفرق بين الاثنين لان هو في فرق والا كانوا بقوا ديسيبلين واحد. فهم في خطوات زي ما انتم شايفين كده زي ما انتم شايفين فعلا يا نجوى في البراكتسز في خطوات كتير وفي براكتسز كتير كومن بس في فرق كبير جوهري في طبيعه الديسيبلين ده وليه هو موجود وليه هو موجود بالتباين مع ديسيبلين تاني. يعني في تو ديسيبلينز في الانجينيرنج وفي الساينتفك او الساينس والاثنين موجودين والاثنين في بينهم كومن براكتسز والاثنين بيتبعوا خطوات علميه لكن في الاخر في واحد هدفه حاجه وواحد هدفه حاجه. فزي ما كنا لو جينا مسكنا معلش يا اسامه اخلص ممكن؟ ماشي. فلو جينا مسكنا تاني الاكزامبل بتاع الكورونا فهكمل على الاكزامبل اللي مايكل بتقوله. فدلوقتي الصيادله والناس اللي مهتمه بالطب بيحاولوا يحلوا المشكله، الدكاتره بيحاولوا يشوفوا ايه كل الاوبشنز المتاحه ان هم يسيطروا على المرض او ان هم يعالجوا الناس من غير فاكسين والصيادله بيحاولوا يحلوا المشكله بتاعه الفاكسين. مين الناس اللي قاعده على جنب عماله تدرس الفيروس من باب دراسه الفيروس؟ الساينتست ساينتست
اللي هم بقى في الساينتست دول بقى اللي اسمهم الفيرولوجيست اللي هم بتوع الفيروسات. في واحد كده فاكرين اللي هو انا متخصص حشرات وانا متخصص فيروسات وانا متخصص معرفش ايه. في ناس اللي هم دول بقى اللي هم علوم اللي هم الساينتست دول اللي هم بقى الهدف بتاعهم ان هو يكتشف الحشره ريجاردلس اوف هو هيعمل اي حاجه بالحشره دي مش مهم. هو هيعمل اي حاجه بالفيروس ده مش مهم. هو دلوقتي هيدرسه عشان هو رائج بس هو كان ممكن يكون بيدرس برضو حاجات شبه الكورونا دي بقى له سنين واحنا ما نعرفش عنه حاجه قاعد في اللاب بتاعه ما حدش يعرف ما حدش سمع عنه وهيسمع عنه دلوقتي عشان الكورونا مشهوره. لكن في العادي في بقى الناس المغمورين دول اللي قاعدين بيدرسوا للدراسه اللي بيدرسوا الحشرات واللي بيدرسوا الحيوانات واللي بيدرسوا النباتات واللي بيدرسوا الفيروسات والكائنات الدقيقه والفلك والمش عارف ايه. كل دول قاعدين بيبحثوا في صمت مش مستني ما عندهمش مشاكل وما عندهمش اي حاجه هم عندهم سؤال بيحاولوا يجاوبوا عنه هو ايه ده او ليه ده بيعمل كده. شفتوا الفرق؟ يس حاسة في انتجريشن ما بينهم هما الاثنين يعني من غير الانجينيرينج من غير الساينس ساينتست مش هيعرفوا يشتغلوا لان اللي بيصمموا الفاكسينز لازم يستعينوا بالساينتست عشان هما درسوا كل حاجه عن الفيروس كل الفيتشرز بتاعته هي دي اللي هتفتهم ازاي يتغلبوا يعملوا فاكسينز تتغلب عليه يدخلوا له من انهي ناحيه ده لازم يحتاج ده. اتفضل يا اسامه. وبرضه الانجينيرنج فيها مور براكتيكال وفيها فاينانشال جزء كبير وفيها برودكشن يعني دايما الانجينير شغله في اشيفمنت كبيره جدا وفي انترستنج كتير عشان هو مور براكتيكال وفي يعني بيشوف الحاجه على طول اللي بيعملها. وفي الغالب بقى التطوير او الحته السايز بتبقى بطيئه جدا مع الخبرات بيطور حاجات او بيعمل موديل وبيعمل حاجات زي كده مع الشغل الكتير. رؤيتي كده يعني. بالظبط يا أسامة. كان في حد تاني عايز يقول حاجة مشيرة؟ هو أنا ممكن أطلب ممكن كل الماتيريال بتاعت الفورميتر ممكن نجمعها في برزنتيشن واحد أو في فايل واحد بحيث إن إحنا كلنا يبقى معانا المدى العلمية ده يعني مش يعني أصل الريسورسز والكلام بدل ما كلنا نرجع يعني أكيد هنرجع ندور على ده. فلو في إمكانية ممكن مثلا نشاركهم على الواتساب و وحتى نجمعهم فايلات ولا حاجه مفيش مشكله يعني انا ممكن اظبط ده از ات اوكي يا ريت يعني. فانت بتطلبي ان الناس تشير البرزنتيشن صح؟ ممكن عشان يعني المحتوى العلمي يبقى معانا كلنا بحيث ان انا احب اقراه كده يعني مع نفسي كده بعد كده. تمام ممكن حد تاني كتير ممكن ينفع الانجنيرنج اللي هم الشيف الكوكر الشيف بس الشيف اللي هو مش احنا اللي هو حافظين الاكلات لا اللي هم الشيف اللي في المطاعم بيقعدوا يخترعوا كده حاجات غريبه وعجيبه ومريبه بنشوفها على النت بيقعدوا يحطوا حاجات على بعض مكونات وبياخدوا بالهم ان الحاجات ما تقعدش ما تعملش سايد افكت او ما نضيفش حاجات على بعض يبوظوا تاثير بعض في الفايده وبيخترعوا فليفر كتيره جديده وحاجات زي كده. اعتقد ممكن نشوفها في الشوكولاته لما نلاقي شوكولاته بالفلفل الحراق يعني ده غريب بالنسبه لنا بس اكيد في حد جربها يعني قرر يقود هذه المجال. انا جربتها وعجبتني. واو يلا تكنولوجي مين تكنولوجي احنا موجودين مين بقى؟ احنا تكنولوجي. اتفضلوا. انا ورانيا وميس حنان. ثانية واحدة. نحن أذين صاغية. الو بس في فايف احنا سامعينكم اتفضل نبتدي مارليز نبتدي يا رانيا تمام اعملي بريزنت يا ماليز اللي جنب كلمه شير او ماشي دي تمام
Welcome everybody. We are speaking about technology practices. They are four practices. Number one, we have a problem here. Someone trapped in the room and looking for seeing the outer space. Can you help him? Hello? هو احنا عايزين الناس يعني ان هي تتفاعل يعني كله يجاوبوا هو انا ما فهمتش السؤال بصراحه هو انا شفت هنا شخص محبوس في غرفه هو عاوز عاوز يشوف بره يعني حتى الرسم مبين استخدم تو ميرز بالمنظر دوت في الجراف عشان يشوف في الشجره اللي هي ارتفاعها اعلى من المبنى تمام او مظبوط كده مستر اسامه ايوه الشخص دوت هو محتاج اي وسيله انها تساعده في الوصول للنيد بتاعه ببساطه التكنولوجي هي بتعمل سيرف للهيومن نيدز and the desires. فمن هنا بدأ مصطلح التكنولوجي ان هو هي اي تول احنا طبعا كلنا بنفكر على التكنولوجي ان هي كمبيوتر او whatever موبايل او كده لكن التكنولوجي في اساسها هي حاجة بتعمل خدمة للانسان بتحقق له رغباته والاحتياجات بتاعته فطبعا بتول بسيطة جدا اللي هي اسمها بيروسكوب قدرنا ان احنا نشوف حاجة مش في مستوى عينين البشر او behind the wall او behind اي حاجه بتمنع الرؤيه لا انا مش هقف قدام الحيطه ديت مكبل مش هقدر اتصرف لا انا ممكن بتكنولوجي بسيطه جدا اشوف ايه اللي ورا الحيطه دي من هنا بدا معنى كلمه تكنولوجي ودوت اول ديسيبلين بتاعنا اللي هو become aware of the web of technology system on which society depends يعني احنا عايزين نشوف السوسايتي بيعتمد على ايه ايه النيدز بتاعته ايه desires بتاعتها ومن هنا بيبتدي impact the technology number two Miss Rania practice number two learn how to use new technologies as they become available technology في education especially in school today بنخلي بنteach the student with teachers how to use computers and how to use the computer in different purpose, how to find information, how to use this information in statistics, how to collect data, and how even to represent this data in graphic formats. Technology changes a lot and become complex, but if we want to teach students how to use these complex technology, they should learn how to use the technology no matter what. يعني مثلا أنا عندي دلوقتي الستودنت بيستخدموا التكنولوجي عشان الأونلاين بعد الكوفيد 19 بقى عندي إن أنا أقدر أقيس البولس بتاعت الإنسان عن طريق أبليكيشن على الموبايل بقى عندي إن أنا أقدر بكونتاكت مع different people through التكنولوجي فأنا إزاي أخلي أي تكنولوجي new technology الستودنت أو التيتشر يستخدموها ما يحسوش إن هي complex ازاي اول ما يكون محتاج حاجه يبدا يدور على التكنولوجي دي عشان يدور على الحاجه اللي تساعده يعني مثلا دلوقتي بقى موجود ويب سايتس بتساعدنا ان احنا نعمل حاجات كتير زي البرزنتيشنز والفيديوز وان احنا بقت ال LMS الموجوده في المدارس بعد الكوفيد كمان الناس بدات تستخدم الليرنينج سيستم مش بس عشان خاطر الكوفيد لا ده هي مستعدين يخلوها امبيدد كمان في المدارس وبقت اسهل بالنسبه لهم فبالتالي انا محتاجين نعلم الستودنت ازاي يستخدموا التوتوريالز والمانوالز بتاعت اي نيو تكنولوجي عشان يتعلموها فبالتالي هو زي ما مس حنان قالت ان انا بطلع التكنولوجي من النيدز بتاعت الانسان انا برضو بقدر استخدم اي نيو تكنولوجي عشان اخد منها الغرض اللي انا محتاجه ومس حنان هتكمل معايا اوكي احنا اتفقنا دلوقتي ان التكنولوجي بدات من النيت بتاعت الانسان مس رانيا قالت لنا دلوقتي ان التكنولوجي بدات تتطور اسرع بكتير
فبقى دلوقتي قدامنا complex technology عشان نعمل complex tasks. فعلى قد ما انا استخدمتها عشان تحقق لي نيد معين بقى البروجرس بتاعها اسرع من استيعابي، فبدأ دلوقتي يبقى في جيل عايز يتعلم ازاي يستخدمها. فاشهر موقف احنا دلوقتي وصلنا له ان ازاي اعلم ولادنا جوه الكلاسز من غير ما يكون في كلاس، يعني هنستخدم الاونلاين ليرنينج. فدوت نيد واكيد هو كومبلكس، فاحنا المفروض نتعلم ازاي نتغطى يعني نكفر الموضوع ده حتى وهو معقد. فبدانا نشرح فينومينز احنا ما نقدرش نشوفها بعينينا، وبالتالي هنقدمها بشكل فيجوال يقدر الستودنت يشوفها. يعني انا دلوقتي الاوبجكتس قدامي يا ماريليز، احنا هنعمل شو نو تشارج، الاوبجكتس قدامنا كده في الريال لايف بتاعتنا من غير تشارجز. طب انا هفهمه ازاي استاتيك تشارج؟ هبتدي اوري له الاوبجكت وهو عليه تشارج، تمام؟ طيب هو نيوترال دلوقتي وعليه البوزيتيف والنيجاتيف، والبالون نفس الشيء. طب هنعمل رابنج للبالون في الوول، فهيحصل ايه؟ طبعا انا مهما اقول له ان هيحصل موتيفيشن للنيجاتيف تشارج هيحصل لها ترانسفير، هو مش مستوعب لانه هو مش شايف. بس بدل ما انا عملت سيميوليت للفينومينا كده وبدا يشوفها، هي دلوقتي بقت اقرب لان هو يفهمها. بصوا كده ماريليز وديت البالونه بعيد، فهتعمل اتراكشن مع الوول. طب ايه اللي حصل جوه الوول؟ بصوا يا جماعه، الميجريشن اوف ساين اوف نيجاتيف ساين بيبتدي يحصل. ليه؟ لان عندي البالون بقت نيجاتيف ساين، والنيجاتيف ساين بتعمل ريبل مع النيجاتيف ساين اللي زيها، فالتشارج النيجاتيف اللي جوه الوول هتبعد بعيد، وهيبتدي يحصل اتراكشن ما بين البالون وما بين الوول. طبعا احنا شرحنا دلوقتي فينومينا كانت موجوده في الساينس، بس احنا بسطناها باستخدام التكنولوجي، ودوت معنى ان انا احول التكنولوجي من حاجه كومبلكس لحاجه بسيطه واقدر استخدمها، فبالتالي اوصل لنيتس احسن. البراكتس نمبر 3 ان احنا نعمل ريكوجنايز ذا رول اوف تكنولوجي، مش بس في حياتنا، لا هي بتلعب دور كمان مهم جدا جوه الساينس اند الانجينيرنج. زي ما احنا عرفنا البيروسكوب استخدمناه ازاي، احنا دخلنا التكنولوجي دي جوه السبمارين وقدرنا ان احنا نشوف ايه اللي بيحصل خارج السبمارين طبعا وهي تحت سطح الماء. التكنولوجي بقت اكتر بكتير من مجرد كده، لانها بقت تدخل جوه الانسان وبتعمل زي النانو تكنولوجي اللي هي بتعمل انتي مايكروبس. انا ممكن اخلي بالتكنولوجيا اللي هي صغيره جدا على سكيل النانو انها تدخل وتحارب الميكروبس جوه الدم وجوه مكونات الدم داخل جسم الانسان. دلوقتي نتنقل بقى للبراكتس نمبر 4. اوكي هاي، اخر جزء انا بس عايزه اوريكم حته من فيديو. احنا هنتكلم دلوقتي عن الادفانتجز والديس ادفانتجز. احنا وصلنا لانه التكنولوجي بقت احتياج جلوبال دلوقتي، وان هي بقت حاجه اساسيه في حياتنا، وان ده يعني بقى واضح قوي قوي since covid attacked us، وان حياتنا بقت يعني معظمها on the internet وعلى الكمبيوتر عموما. فده جزء بيتكلم عن لما حصل كده في حاجات ظهرت في الانفايرمنت مثلا. ده هعرض لكم بس حته صغيره من الفيديو ده. اعملي شير للصوت يا مريم. انا بعمل اهو. كل ده بشكل او باخر ساهم في تنقيه الهواء وتحسين اوديتو. اللي قدامك دي صوره نشرها حساب وكاله ناسا على تويتر بتوضح الفرق في نسب ثاني اكسيد النيتروجين الغاز اللي بيصدر من المصانع والعربيات فوق الصين بسبب اجازه السنه الجديده الصينيه وما تبعها من حجر بسبب الكورونا. مش بس ثاني اكسيد النيتروجين اللي قل، انبعاثات ثاني اكسيد الكربون في الصين اللي تعتبر اكبر منتجه للغاز ده في العالم قلت بنسبه 25%. مدير مرصد هيوجو مركز الابحاث المختص بدراسه تفاعلات البيئه والهجره والسياسه، خليني اقول لك عايزين مشاهد ان التحسن في الهواء ده ممكن ينقذ عدد ارواح ناس يمكن اكتر من اللي هيموتوا بسبب الكورونا. تخيل انه استخدام التكنولوجي
في الوقت ده ان الناس ما بقتش بتنزل اشغالها بالطريقه الطبيعيه او بتروح بالمواصلات او او المصانع كتير اضطرت انها توقف وبقى الموضوع بقى كله based on technology. ده كان ليه disadvantages بس برضو كان ليه advantage واضح جدا على البيئة globally وتحس وتشاف زي ما الفيديو قال دلوقتي. بس طبعا مش هنقدر ننكر انه للتكنولوجي يعني disadvantages وadvantages. الadvantages من يعني من اهمها الconnectivism زي ما درسناه في الترم اللي فات وانه كل حاجة بقت connected وان احنا نقدر نشوف بس بسهولة أي حاجة محتاجينها أو أي حاجة محتاجين ندرسها. كل الديسيبلينز اللي احنا دلوقتي دورنا عليها we use technology to find التفاصيل بتاعتها. بس برضو للأسف بقينا dependent على التكنولوجي بزيادة في حاجات كتيرة قوي في حياتنا زي الشاب اللذيذ اللي قاعد ده وبقينا بنشوفه في عيال كتير في ولادنا يعني إن هما بقوا dependent بزيادة قوي قوي على التكنولوجي. الحاجة التانية إنه التكنولوجيا سهلت الكوميونيكيشن وخلت الكوميونيكيشن مش محتاج سفر بالجمال ولا سفر حتى ولا حتى إني أطلع من بيتي وأروح للشقة اللي قدامي. بس ده في نفس الوقت اتسبب في إنه في وإحنا قاعدين مع بعض فعلا بقينا isolated وحاسين بالloneliness لأنه معظمنا للأسف بقى بيقعد وإحنا فعلاً in real meeting مسكين الموبايلز وده خلى ناس كتير بقت حاسة بالloneliness. التكنولوجي حسنت الانترتينمنت والفن زي الـ VRs مثلاً. بس والحتة اللي جاية دي برضو nature versus nurture debate يعني إنه some researches بتقول إنه التكنولوجي بتساهم للأسف في إنه الأوتيزم بيزيد أو autistic like symptoms بتزيد أو إن هي ساعات بتساهم في زيادة أعراض الـ ADHD عند ناس أو إن هي بتساعد في تأخر الكلام عند بعض الأطفال بسبب الـ excessive use of technology. فعلى قد ما هي سهلت كتير قوي في الـ fun وفي الـ entertainment بس في ناحية تانية لو هي ما تعلمناش تقدمها صح هي فعلا ممكن تتسبب في مشاكل كتير. لسه الريسيرشز شغالة طبعا في المجال ده إذا كانت التكنولوجي فعلا بتأثر جامد ولا الجينز هي المؤثر الوحيد. بس at least هي واضحة قوي إن هي ليها فعلا side effects واضحة. فاللي عايزين نوصل له إن إحنا محتاجين إن إحنا زي ما بنعلم ولادنا يستعملوها ويستفيدوا منها بسبب الفوائد الكتير اللي قلناها لازم نعمل برضو education واضح عن إزاي نستخدمها بطريقة مناسبة وبطريقة يعني بحكمة يعني. Thank you. شكرا لكم جدا جروب التكنولوجي very interesting يعني approach for your presentation ومبسوطة قوي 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 حنان من اول سلايد اللي احنا فيها بنوضح كويس التكنولوجي وان هي مش بس الكمبيوتر والموبايل بس ان هي اي اختراع بيأدفانس او بيساعد الانسان ان هو يأدفانس حياته. فشكرا قوي على السلايد دي. اسألي حاجة حنان؟ بقول لحضرتك ميرسي. شكرا. شكرا طيب مشيرة عايزة تقولي ايه فضل؟ الو تمام. التكنولوجي هي كل ساينس عندنا في الكتب بناخد حاجه اسمها لايف ابلكيشن بناخد تطبيق لكل معلومه في الساينس بناخدها ان جنرال وبنطبقها في حياتنا يعني بنوري الاولاد ان الفكره ان جنرال دي متاحه. حنان ممكن تعملي ميوت معلش عشان عندك فضائي مشير. بقول ان احنا في كتاب الساينس في اثناء ما احنا ماشيين في المدرسه في الاعدادي يعني والابتدائي بندي ساينتفك كونسبت كده بندي للاولاد وبندي لهم عن اللايف ابلكيشن يعني بص هو الكلام ده موجود بص فين في حياتنا في كذا وكذا وكذا ويبتدي الولد بيحصل له حاله انبهار. لما احنا عاده في الفصل او لما نيجي نشرح بنشرح اللايف ابلكيشن بقى في الاول انت عارف ده
ده طب ده ليه بيحصل ده ممكن نساله ما بعرفش اجاوب ده بيحصل كذا ممكن نشرح بقى المعلومه جايه منين فالتكنولوجي هي ابلكيشن ريليتد طبعا للساينس ثانك يو شكرا يا مشيره طيب او يعني هاكد على كلام الجروب وعلى كلام مشيره انه التكنولوجي از الاندرلاينج او الهيدن اوتكم ومش هيدن قوي يعني الاوبفيوس اوتكم للديسيبلين بتاع الانجينيرنج واكشلي ساعات الديسيبلين بتاع الساينس كمان وللماث اكيد فا اي هوب يو ناو كان سي الكونكشنز ما بين الثلاثه دي الاربعه ديسيبلينز انا اسف وهوبفلي ان شاء الله الاقي حاجه كده قويه زي الحاجات دي زي البراكتسز دي للارتس بيكوز ارتس ار از ماتش از امبورتنت از كل برضو الاربعه ديسيبلينز دول بس by now I hope you can see the differences وبرضو the connections عشان دي الخطوة الأولانية إن إحنا أصلاً نبدأ خطوات الintegration إن إحنا نبقى فاهمين ونحاول نهضم الخمسة disciplines طيب مش عارفه لو في حد عنده تعليق بس يعني please raise your hand if you want to say something بس ممكن احاول بقى اختم عشان برضو ما اطولش عليكم لو ما عندكوش حاجه يعني في ان احنا هنكون بنعمل كده كل مكالمه احنا هيكون عندنا اتفضلي يا مي اتفضلي انا بس كنت طلبت ان احنا قبل ما نخلص نختار مع التاني غير يوم الأربع عشان يوم الأربع بالنسبة لي يوم عذاب في المدرسة I have five sessions each session around one hour فمش هعرف أبقى بحضر sessions يوم الأربع لو ينفع نختار مع التاني please حاضر thank you you're welcome أسامة تفضل أسامة احنا مش سامعينك سيما مستر وسام لسه كاتم الصوت انت عامل ميوت يا اسامه عامل شير سكرين مش عارفين ليه انا كنت عاوز اوريكم فيديو كنا عاملينه على اللادر ممكن معلش ممكن تبعته نتفرج عليه عشان بس ما ناخرش الناس خلاص خلاص ماشي اوكي شكرا بعته على الواتساب وكلنا نتفرج عليه ان شاء الله تمام ماشي هيتقال انت حاطه على الديسكشن كمان على الديسكشن بورد لا الديسكشن لا مش حاطط الفيديو حاطط الديسكشن طب يبقى خلاص حطه لنا بليز في الواتساب لانه فعلا it looks very interesting طيب ماشي اوكي ثانك يو فيري ماتش يا اسامه طيب اللي عايزه اقوله هو ان احنا الترم ده هنبقى بنتقابل كل اسبوعين فاحنا دلوقتي اتقابلنا هو عند نهايه ويك 2 فالمره الجايه هنتقابل عند نهايه ويك 4 اللي غالبا برضه هيبقى فيه برزنتيشنز فغالبا الكول هنستخدمها mainly for presentations وعشان ندسكس اكتر التوبيك بتاع البرزنتيشن ونتعمق فيه وكده ولو عندكم اي اسئله ممكن تسالوهيني through واتساب ايميل انا بحاول اتشيك يعني both very frequently وكمان اللي هحاول اعمله او يعني ان شاء الله هعمله هو انه ان شاء الله خلال الاسبوع اللي جاي هكون باجي في اخر كل اسبوع واعمل فيديو كده بيلخص الكونسبتس وباكد على بلمم الديسكشنز الديسكشن بوردز بتاعتكم انا ببص عليها على طول بس I'm not usually writing بس ببص فممكن اخد كده من الحاجات اللي انتم بتكتبوها and I try to summarize and stress برضو على البوينتس المهمه فبحيث انه برضو ما نبقاش يعني نبقى على طول in connection كده ولو في اي حاجه طبعا برضو لو لسه محتاجين further discussion او further one-to-one assistance فممكن طبعا تحجزوا معايا ميعاد during the office hours ناس كتير قوي فجاه رفعت ايديها عايزين نتفق على موضوع الاربع فهسمعكم بسرعه يلا يا رانيا
أنا بس كنت عايز أسأل, هو الـ deadline بتاع الـ graded assignment هيبقى يعني لازم يتسلم إمتى آخر ميعاد, ولا ده على حسب حدد في المدة؟ هو بيبقى موجود على الويب سايت, ببقى حاطة اللينك, فغالباً هو بيبقى من الأربع للأربع, أنا حاطة كل الحاجات أربعات. أيوه, هو المفروض يتسلم النهاردة يعني بقى ثلاث ساعات أوه. كده أوه. وممكن ممكن دكتور شيرين ندخل الخميس والجمعة. تمام, عايزينه يعني يبقى السبت. يا ريت. مفيش مشكلة, هغيره على الويب سايت. حاضر. ميرسي جدا, ثانك يو. يو ويلكم. طيب مشيرة, طب ما ينفعش نكمل زي ما كنا يوم الخميس؟ طب ما هنشوف هنشوف موضوع المعاد. انت قصدك المعاد يا مريليز؟ قصدي المعاد. انتوا قصدكوا ايه؟ لا, هما قصدهم الديدلاين تايم فريم بتاع التسليم المهمه. اوكي, سوري سوري انا اسف. لا مش مشكله, انت سليب ديبرايفد. مشيرة تفضلي. انا مع ان احنا نعمل يعني ندخل شويه بس تسليم الاسامي الخميس, وبعدين انا عندي سؤال بس. انا هشتغل الاسبوعين, هنبقى انا شايفه كل تقريبا اسبوع في تو بروجكت. طب هنعمل بريزنتنج للاربعه ولا هيبقى واحد بس هيتعمل له بريزنتيشن؟ لا طبعا مش هنعمل بريزنتنج للاربعه. هو كل شويه كده بيبقى في تاسك ان احنا بريزنت في الكول, هي دي الحاجات اللي هنبريزنتها. غير كده هبقى عادي ببص على الحاجات او انتوا بتبصوا لبعض وبعمل جريدنج وكده. طيب اوكي, انا بقى مش اسامه, انت عايز تقول حاجه؟ لا خلاص, انا شيرت الفيديو على ال تمام, ابعتوا لي كومنت بقى وشوفوه يعني. ماشي تمام. طيب تعالوا بقى دلوقتي for the question of الميعاد بتاع مقابلتنا اللي هو كل اسبوعين. انا بس I cannot do Thursday because I have يعني my family اللي ما بقتش بشوفهم خالص دول, ف I would rather ان هو ما يبقاش عند الويك اند. ف هل ممكن مثلا نخليه الثلاث؟ يعني اقترحوا عليا طيب معادين او حاجه يعني. I don't know how to. الاثنين ممكن. الاثنين ماشي. I think الاثنين كويس. اوكي بالنسبه لي الاثنين كويس. يلا كل اللي اوكي معايا الاثنين يكتب على الشات. اوكي اثنين. اوكي ممكن استخدم المايك واقول اتفضلي حنين. الاثنين اوكي بالنسبه للميتنج, وباكد على فكره الديدلاين يبقى السبت بالنسبه للتاسكس. حاضر هغيرهم. حاضر اوكي شكرا. ماشي, في لسه ناس ما قالتش لو سمحتوا يكتبوا اوكي ما الاثنين ولا لا. تمام, فواضح ان الاثنين تمام. I hope ان ما فيش حد اتنسى. شيماء بتقول لا. شيماء ما ينفعكيش يوم الاثنين؟ لا, بنبقى في نص الاسبوع وبيبقى في شغل كتير عندنا في المدرسة, بيبقى صعب جدا, مش هقدر اعمل تاسكس مطلوبة مننا يعني. هو انسب معاد يا اربع يا خميس. بس عايزة اقول ان المكالمة دي ما فيهاش تاسكس, دي المكالمة اللي احنا بنتكلم فيها عادي. احنا بنحضر شغل ليها برضو, فاحنا بنبقى في المدرسة بنرجع متأخر حوالي 6-6 وشوية يوميا, فهنعمل حاجة زي كده ازاي؟ يا خبر, بترجعوا 6 وشوية من المدرسة ليه كده؟ بيبقى عندنا شغل بعد المدرسة. طيب طيب بنعمل ايه بقى دلوقتي؟ طب ايه رايكم يا جماعه, معلش المداخله, السبت لو هو يبقى في كول وفي ديدلاين هيبقى الدنيا مظبطه مع بعضها بحيث ان احنا نظبط شغلنا. لا, عشان في كول زي ما دكتور شيرين قالت, انا حابه الويك اند يبقى فاميلي تايم وقتنا, ما
ممكن اتكلم؟ تفضلي يا نانا. وانا بس اي يوم اوكي ما عدا الخميس والجمعه. طيب كده الاربع والخميس والسبت والاثنين اتقفل ونعمل ايه يا جماعه؟ فاضل تلات وحد، حد عايز يقفلهم قبل ما احنا نعمل بوك. طيب لو خليناهم متاخر شويه مس مس شيماء، لو خليناهم متاخر بدا يعني مثلا نتقابل 6 نتقابل 8، احنا كده كده عاده يوم الكول ما بنرفعه في حاجه، بتبقى مقفوله كده كده الديدلاين هيبقى السبت، فانت اوريدي رفعتي اخر حاجه السبت، وهيبقى معانا مثلا حد كمان بدون شغل، فبس يوم الاثنين يعني هنعمل برزنت كده كده اهو هنتكلم، وهيبقى مره كل اسبوعين، فايه رايك؟ انتوا شايفين يا جماعه مفيش مشكله؟ لا عادي احنا عايزين نظبط مع بعض. هو احنا يعني بنيجي تعبانين وهلكانين من 8 ل 6، هيبقى فيا دماغ ان انا اقدر اتابع حاجه ولا فيا دماغ ان انا اشتغل اساسا؟ انا بتكلم في النقطه دي لان احنا نص الاسبوع ده صعب. بس يا شيماء يعني هو هيبقى مجرد الميتنج بس والبرزنتيشن، الميتنج ده في برزنتيشن هيتعمل البرزنتيشن، معلش البرزنتيشن احنا بنخلصه خلاص، احنا بنخلصه قبل كده، انت خلصيه في الويك اند، احنا اسال الجروب بتاعتنا احنا لسه مخلصين قبل الميتنج. انا بقول لك الاسبوع ده بصي كلنا في اشغالنا، الاسبوع ده بايظ مع الكل حقيقي، محتاجين نظبط. انا عايز اقول لك المدرسه بتاعتنا الاسبوع ده يعني كلنا حتى البرزنتيشن مش بكامل قوانا، فمعلش ممكن الاسبوع ده يكون بايظ شويه، لكن بعد كده سهل ممكن يتظبط. طب ممكن اسال سؤال معلش شيماء؟ هو ممكن نجرب معلش ممكن اسال سؤال شيماء؟ هو انت مش بتشتغلي الاربعاء او الخميس؟ لا بس ده بيبقى اخر الاسبوع، بيبقى بقى الشغل التقيل بتاع الايام الاولانيه بتاعت الاسبوع بيبقى خف شويه عننا يعني، بس مش اكتر. لكن الشغل من السبت بس لغايه برضه متاخر خميس. صح، حتى السبت كان اجازه ونزل شغل برضه إيه. لا يعني طبعا هو انتوا بداتوا الدراسه؟ لا لسه، بس بننزل الشغل عادي، عندنا شغل بعد وقت المدرسه. انا فاهمه بس هو قصدي اقول ان برضه خلينا نقول ان الفتره التحضير اللي قبل الدراسه بتبقى اتقل بكتير من وقت الدراسه نفسه. بس هل ممكن اسالك، هو انت رجعتي النهارده الساعه كام؟ النهارده انا راجعه حوالي 5:30. فانتوا بتتاخروا في اول في بدايه الاسبوع. مش مشكله يا دكتور عشان ما تتعبوش نفسكم، فما فيش مشكله اللي انتوا عاوزينه، ما فيش مشكله نحاول نظبط. طب اقترح عليكي تعالي نجرب الاثنين اللي جاي ده، ولو طلع متعب بالنسبه لك مش هقول كده. ما فيش مشكلة يا دكتور، ما فيش مشكلة. ماشي، معلش معلش يا شيماء، إن شاء الله يعني لو بس بليز لو أنت ما استريحتيش الاثنين اللي جاي، لو ما استريحتيش بليز فويس إت يعني دونت يعني ما تكتميش في قلبك، قولي أنا تعبت والموضوع كان متعب بالنسبة لي وكده. ماشي يا دكتور، صح طبعا. شكرا شكرا جدا ليكي. نجوى اتفضلي. نجوى رجعت إلين. نجوى رجعت إلين خلاص. نجوى أنا جايه عشان إلين اللي عندكم. أيوه مش عارفة عندها يو اف اوز. يا بنت. بسم الله بتتكلم وصوتك برضه مش طالع، ولا انا بس صوتي مش واصل ليه؟ لا لا انا سامعاكي. انا مش بتكلم، لا انا ساكته. طيب فالمره اللي جايه هتكون مش الاثنين 5، ممكن تبقى الاثنين 12 او 19. I will see I will try to synchronize it مع ال next presentation واقول لكم، يعني تبقى بعد ما سلمتوا البرزنتيشن او بعد ما لحقتوا تشتغلوا عليها عشان ما يحصلش اي دربكه زي ما احنا لسه متناقشين. ماشي
كنت هقول التلات. نجوى كانت بتقول كنت هقول التلات لو يناسب الكل عشان شيماء. ما هي شيماء قلت برضو التلات. لا ولا شيماء قلت التلات احسن؟ لا اي حاجة مفيش مشكلة. التلات برضو تقيل جدا عندنا هنا في المدرسة. ما هي للأسف يا نجوى المشكلة عند شيماء هو اول تلات ايام دول. فهم كلهم هيبقوا فيهم نفس المشكلة ده اللي انا فاهماه. بس خلينا نجرب كده ونشوف وربنا يسهل. يمكن برضو بعد ما الدراسة تبدأ الموضوع يختلف. أتمنى كده. إحنا يوم 12 لسه هأكد عليكم على الواتساب عشان بس إن هو يبقى بعد نهاية ويك 4 بعد نهاية الشغل يعني بتاعكم على ويك 4. فدلوقتي يعني you can start week 3 week 4 I think. أنا لسه محتاجة أضبط المجموعات ف I will do that tonight بعد ما نقفل. And then you will be able to go ahead and work على week 3 وبعد بقى week 4 إن شاء الله. And that's it. Thank you very much. Thank you Dr.